السؤال الأول. Parse tensor has a collagen laid down randomly and elastic fibers which make it strong layer of the tympanic membrane. True or false? 80 واحد شارك بالإجابة. 62.5% يقولون truth و 37% يقولون false. الإجابة طبعا هي الصحيحة هي false. ليش؟ لأنه parse tensor has collagen laid more randomly, has collagen laid radially, and elastic fiber which make it a strong layer of the tympanic membrane. هذه more randomly. Randomly هي بالبارس فلاسيدة. بارس فلاسيدة. فإذن معظم الإجابات كانت غير موفقة. الإجابة هي false. إجابة هي false. Okay, next question. Okay. 83 إجابة. 3 أرباع. يعني 75% تقريبا يقولون ترو، وفعلا النتيجة الصحيحة هي أنه this is true. The lateral one third of sticking tube, هاي sticking tube is bony، لأنه من middle ear attached bony، وهذا lateral one third. والcartilaginous two third، هذا بالضبط عكس الاكسترنال ear. الاكسترنال ear lateral one third is cartilaginous والmedial two third is bony. اوكي اشتيتكم. شوف السؤال الثاني. regarding the external canal، هسه خو جاوبنا احنا. 83 واحد شارك، 95% تقريبا، اكثر من 95 يقولون this is true and they are right. 5% تقريبا فقط اللي هم قالوا هذا فوس، لا صحيح. هذه اللي هي عكس قلنا الانترنال استكن تيوب. اوكي هذه اللي تقولون بيها، قلنا اللاترال 1 ثيرد اللي هو كونتينيويشن للاوريكل، مو لاترال 1 ثيرد بس، ال 2 ثيرد هو بوني للداخل. ريجاردينج ذا واكس اول ار ترو اكسبت. 83 واحد اجاب، معظم الاجابات قالت الخطا هي سي، وفعلا هي الخطا سي. الاجابه الصحيحه لانه فورمد الواكس فورمد باي سيريوماني glands اللي هي modified sweat glands، هذا صحيح. consist of sebum from sebaceous gland، هذا صحيح. it produces in the outer one third of the ear canal اللي هي cartilaginous part، هذا صحيح. بس الواكس ما يسوي sensory neural deafness. اوكي السؤال اللي بعده. chondrodermatitis chronis hilesis، هذا شوية السؤال تريكي، انتبهوا عليه. اوكي تقريبا 70% جاوبوا إجابة صحيحة. Common in young people، لا هي بالelderly people. Painless ulcer at the rim، لا هي painful ulcer. Should be differentiated from basal cell carcinoma أو sequence by histopathology، نعم لأن قلنا لازم يسوي الهيستوباثولوجي. local antibiotic and steroids should be started immediately، لا ما أنت ما تنطيها هذا العلاج immediately، لازم تنتظر تسوي هيستوباثولوجي وتتأكد من عنده يلا تبدي تعالجها. أوكي السؤال اللي بعده. regarding chronic otitis externa all are true except. يعني الإجابة الصحيحة هي الإجابة الأخيرة. ليش؟ لأنه inflammation persists أكثر من 2 months، هذا صحيح. frequent use of cotton bud could be the cause. highly chronic otitis externa صحيحة. mucoperulent pus from cholecystoma may be a cause. شوف هنا ما أقول لك أني الكرونيك otitis externa هي تعطيك mucoperulent pus، بس mucoperulent pus يجينا من الكوليستيتوما. الكوليستيتوما اللي هي وين سبب بالكرونيك سيبيرت فوتاتس ميديا. إذا ترجع للمحاضرة تلقى كرونيك سيبيرت فوتاتس ميديا ديسشارج، فممكن الديسشارج اللي يجي من الكوليستيتوما هو يكون mucoperulent pus، يسبب لك كرونيك otitis externa. patient may present with the dryness of the canal، صحيح، and severe pain. لا مو سيفير بين، البيشنت ما يجيك سيفير بين بالكرونيك اوتيتس كستيرما، يعني كرونيك فتره طويله، اشهر طويله ما يصير عنده بين، يصير عنده فقط دل بين او اريتيشن او انكمفورت. زين فهذه انتبهوا لها، كانت تركي. اوكي السؤال اللي بعده. اوكي ويل كلوز ذا بول، يعني معظمكم جاوبوا الاجابه الاخيره واللي هي الصحيحه.
لأن often indistinguishable from bacterial otitis externa صحيح pruritus and itching deep within the ear and dull pain صحيح black spores with fungal hyphae indicators flagella صحيح tinnitus in some cases and sensory يعني هذا صحيح tinnitus in some cases صحيح طبعا tinnitus but مو sensory neural hearing loss هي automycosis sensory neural hearing loss فهذه هي الخطأ هذه هي الخطأ أوكي اللي بعدها أوكي regarding the malignant otitis externa معظمكم جاوبها صحيحة all are true except it need histopathological biopsy to determine the type of malignancy لا طبعا لأنه هي it's not malignant potentially lethal infection and surrounding structure صحيح best considered as infection of skull base osteomyelitis صحيحة typically seen in a poorly controlled diabetic and immune compromised patient صحيحة okay السؤال اللي بعده okay الإجابة يعني معظمكم جاوبوا على الإجابة الأخيرة وهي الصحيحة نعم herpes zoster infection Ogenic late ganglion of the facial nerve صحيحة vesicular eruption or rash or blister around the eardrum صحيحة the ear and the eardrum ipsilateral facial nerve palsy صحيحة diagnosis can be confirmed by a brain CT لا brain CT شو نسوي بينا احنا قلنا ممكن PCR يسوي لك التشخيص اوكي ماشي تعبتوا لو نستمر إذن راح نستمر بالأسئلة ماشي osteoma is معظمكم جاوبوا C وهو الإجابة الصحيحة هي الإجابة الصحيحة لأنه it's benign tumor arising from tympanosquamous hyperostosis of tympanic membrane and multiple and removal through post-auricular this is the characteristic of what of exostosis not osteoma okay second question regarding acute otitis media acute suppurative otitis media all are true except We'll close the pool. معظمكم جاوبوا دي وهي الإجابة الصحيحة لأن كلها صحيحات ما عدا دي الخطأ هو severe pain may follow a bloody discharge from the ear لا بالعكس هو راح يصير بالأكيوت otitis media قلنا يصير شنو يصير resolution of the pain البين يختفي من بعد أن يصير perforation ويطلع البلد discharge The property of infant tube can participate negatively in causing acute otitis media. هذا صحيح. Infection reach via ostiakin tube. صحيح. Streptococcal pneumonia in 40% of the cases. هاي هم صحيحة. فإذا الخطأ الوحيد هو أنه مو severe pain. لا relief of pain follow bloody discharge from the ear. من قلنا الطفل يقول لك يبكي يبكي ويصيح وبعدين بس يطق ذانه بدب جراحة يرتاح الطفل. Okay. Next question. يعني 50% تقريب جاوبوا على C بس هي C مو صحيحة. لأنه high tone sensory neural صحيح يحدث. complication هو والاوتيتس ميديا والديفيوجن والادهيجن والبيزولد ابسس بس اللي ما يحدث هو لابرانثاين فيستولا لابرانثاين فيستولا تيمبانوس كلوروسيس يحدث بس لابرانثاين فيستولا ما تحدث بس بالاكيوت اوتيتس ميديا تحدث بالكرونيك سيبيريتيف اوتيتس ميديا لابرانثاين فيستولا السؤال اللي بعده اوكي اي ويل كلوز ذا بول 75% جاوبوا الإجابة الأخيرة وهي الإجابة الصحيحة لأنه هي ممكن تكون تيوبو تيمبانيك ممكن تكون سكويموس ميتابليجيا كلوستيتوم ممكن تكون أتيكوانترال بس ما تكون فايبروس تشو ديزيز تكون ميوكوزال تشو ديزيز أوكي نكست كويشن ريجاردينج تيوبو تيمبانيك كرونيك سيبيريتيف اوتيتس ميديا أول آر ترو أكسبت تقريبا 46% كانت إجاباتهم موفقة وهي أنه تيوبو تيمبانيك قلنا بروفيوز ميوكود ديسشارج هذا صحيح وتيوبو تيمبانيك يكون بها سنترال بيرفوريشن مو مارجينال الباثولوجي هو بوليب أو غرانيوليشن تيشو هاي صحيحة زين وقلنا البوليب يكون بيل بما أنه ميوكوزال ديزيز فممكن يكون ميوكوزا غرانيوليشن أو بوليب بس uncommon complications زائد an offensive discharge الoffensive discharge مو offensive الdischarge هنا يكون يعني not smelly
متسمالي الديسشارج مالت الاتيكو انترال يصير اوفنسيف لانه يصير هناك بين بون نيكروسيس بون نيكروسيس جريد نيجو سيندروم او جريدينجو سيندروم ما ادري الهنود يقولونه جريد نيجو سيندروم والامريكان يقولوا جريدينجو سيندروم جريدينجو سيندروم انفولف اول ذا فالانج اكسبت اوكي ستوب 65% على الإجابة بي وهي الصحيحة يعني الإجابة الخطأ هذه هي لأن تصحيحها وريترو أوربيتال بين ديو تو مو 7 يعني كرينيال نيرف انفولفمنت وإنما الريترو أوربيتال بين ديو تو 5th كرينيال نيرف انفولفمنت مو قلنا تراجيمينال نيرف انفولفمنت يعني بال كيف جانجليون يصير بها انفولفمنت يصير عنده بين طبعا اير ديسشارج هو صحيح ديبلوبيا ديو تو ابدسنت صحيحه والبتروسايتس اوف تمبرال بون ابيكس هي هاي صحيح اوكي ساينز اوف كومبليكيشن اوف كرونيك سيبريت فاس انفولف اول ذا فالانج اكسبت اوكي اي ويل كلوز ذا بول معظم الإجابات كانت على بي ديزديادو كيكوكنيزيا and أتاكسيا و اليونيلاترال أو أوكسيبيتال هيدك and visual disturbance معتبرها صحيحة سيرو سنجونس ديسشارج مي هيرالد مينيجنت تشينجز صحيحة قايلين ريزد انتراكرينال بريشر وومتينج وذ هايبوتنشن قايلين صحيحة يعني للأسف ما كنتم موفقين هذه هي الإجابة الصحيحة الإجابة الصحيحة هي الأخيرة إنه هي هذه خاطئة أريد واحد يفتح المايك ويجاوبني من يقدر يجاوبني ليش الإجابة يعني كلها صح ما عدا الأخيرة الأخيرة غلط من يقدر يقول لي افتح المايك وجاوبني نعم دكتور حسن عاجل يلا يا حسن عاجل دكتور يصير بها هايبرتنشن بدل هايبوتنشن اوكي فيري جود ليش لان دائما ويا الريزد انتراكرينال بريشر يصير عندك هايبرتنشن هو كشن ترايد دكتور نعم دكتور اي هاي وحده اثنين بي شوف بي معظمكم جاوبوها خطا يعني اعتبروها انه من الاشياء اللي هي شو اسمه العفو اعتبروها هي الغلط اعتبروها غلط ليش اعتبروها غلط ايش تتوقع وليش هي صحيحة؟ من يقدر يقول لي ليش هي صحيحة؟ يلا حسن عاجل. لا دكتور ما أعرف هاي. زين. منو جاوبها اعتبرها صحيحة؟ هو غير سيربلم يعني هي ساينس ما سيربلم. أي مو إحنا قلنا فوكل النيورولوجيكال ساين ممكن تصير عندك مو ولاترالايزنج ساين ممكن تصير. فهي هاي سيربلر ساين مو هاي سيربلر ساين. دكتور. فديس ديالو كوكنيزيا والتاكسيا هي هاي من الفوكال تمبورال اند سيربلر تمبورال اند سيربلر ساين هي هذه واضحة؟ نعم دكتور واضحة اوكي سؤال ما قبل الاخير ساين اوف واتاتس ميديا انكلود اول ذا فالانج اكسبت تشتت يعني هواي بالاجابات بس معظمكم جاوبين إجابة صحيحة يعني تقريب 39% جاوبين إجابة صحيحة لأن الإجابة الصحيحة هي يعني كلها صح ما عدا سي هي خطأ لأن العادة هو يصير فلات إمبيد فلات كيرف بس مو تايب سي تايب شنو بي تايب بي فدال أبيرانس with radial vessels visible صح hairline or bubble وكمالي سين صحيح زين دكتور العفو بس اذا يمكن هي مكتوبه دكتور اللي ادري وين قريتها مكتوبه ريرلي نقطه هاي اي صحيح هاي هنا انكمالي سين تمام انكمالي سين هاي هذا خطا هاي خطا هاي انكمالي سين يلو اورنج تينج تو تيمبانيك ممبرين هاي صح دارك بلو اور جراي كلر اوف تيمبانيك ممبرين هذه صحيحة يعني المعنى أن إذا نريد نختار هذين الاثنين هن خطأ لأن الاثنين هن خطأ لأن هاي أنكمن وهاي تايب بيتصير أوكي ماشي السؤال الأخير
regard minor disease, all are true, I accept, sorry, all. Episodic vertigo, hearing loss, sentimentals, and sense of fullness, هاي صحيحة. Two-thirds are young female, هي هاي الخاطئة, غلط. لأنه شنو التصحيح مالته elderly people أو 50 years old, fifth decade. مو two-thirds are young female, هذا المنعاد للأوتوسيكلروسيس. Nystagmus present, صحيحة. Attack last 1 to 24 hour, أيضا صحيح.